السلام عليڪم تڪرار ڊرامي جي دوستو ڌماڪيدار تان ڪهاڻي ٻڌائيندا هلون جيڪا قسط هاڻي اچڻ واري آهي نيڪسٽ ايپيسوڊ جا ڪجهه اهڙا سين ۽ اهو ٻڌائينداسين ڇا مير هاڻي نيڪسٽ ايپيسوڊ ۾ موسا کي ماري ڇڏيندو يا موسا جيڪو آهي مير جو سر کڻندو انهي ٻنهي مان هاڻي ڪير بچندو يا وري موسا کي مير زخمي ڪري نينا کي هتان وٺي ويندو يا بهاول وري مير کي لٽائي وجهندو پهريان هي ويڊيو کي دوستو پورو ڏسو جيئن توهان کي سڄي ڪهاڻي سمجھ ۾ اچي ۽ ٿي سگهي ته اداسي ٽي وي يوٽيوب چينل کي به ضرور سبسڪرائب ڪندا اگر فيسبوڪ پيج تي ڏسي رهيا آهيو ته ان کي فالو لائڪ شيئر ضرور ڪندا دوستو نيڪسٽ ايپيسوڊ ۾ موسا ۽ مير هڪ ٻئي جي آمهون سامهون اچي ويندا آهن ليڪن مير لڪي ڪري وار ڪرڻ جي ڪوشش ڪندو آهي ۽ موسا للڪاريندو آهي ته سامهون اچ مڙس ماڻهو آهين ته مون سان وڙهي ڏيکار پوء موسيٰ جڏهن انهي کي مير کي تنگ ڪندو آهي نيٺ مير لهي ايندو آهي موسيٰ جي سامهون اچي بيهندو آهي ۽ اها ڳالهه ڪندو آهي مان توکي نٿو مارڻ چاهيان ليڪن نينا منهنجي حوالي ڪر پوء انهن جي دوستن جي ٻنهي جي ويڙهه ٿيندي آهي آمهون سامهون ليڪن اتي بهاول به ايندو آهي ۽ وڏو گند ٿيندو آهي مير وڏو گند ڪندو آهي موسيٰ سان پراڻيون ياريون وساري ڇڏيندو آهي ليڪن موسيٰ کي ماريندو ناهي مير ۽ مير کي به جان کان جيڪو آهي موسيٰ ناهي ماريندو ليڪن زخمي ته اهي ٿيندا ٺيڪ آ نه دوستو ۽ وڏي ڪوشش ڪندو مير ته مان نينا کي وٺي وڃان موسيٰ کي زخمي ڪري گوليون معنيٰ ٽنگن ۾ ٻانهن ۾ هڻي ڪري اهڙي حساب سان مير پنهنجي پوري پوري ڪوشش ڪندو ۽ موسيٰ به اها ڪوشش ڪندو ته مان نينا مير جي حوالي نه ڪيان انهن دوستن جي هتي ويڙهه به ٿيندي ۽ ان شيء جو هاشو وارا به فائدو وٺندا اهي به هتي پڄڻ جي ڪوشش ڪندا ليڪن هاشو وارن کي جيڪو آهي بهاول جيڪو آهي رجهائي وجهندو آهي بهاول انهن کي رستو روڪي وٺندو آهي آهستي آهستي هاشو جا ماڻهو بهاول ختم ڪندو ويندو آهي هاشو ۽ وري بهاول سان ڦاسي ويندو آهي ان جو مسئلو انهن جي آمهون سامهون اچي ويندا آهن جنهن جي ڪري موسيٰ تان ڪجهه وزن هٽي ويندو آهي ليڪن اهو ته مسئلو موسيٰ جي لاء آهي آهي جتي موسيٰ ڦاٿو آهي موسيٰ لاء مصيبتون آهن ئي آهن دوستو هر اپڊيٽ توهان کي سڀ کان پهريان اسان انهي چينل تي ڏيندا آهيون مهرباني ڪري اداسي ٽي وي يوٽيوب چينل کي هاڻي سبسڪرائب ڪري ڇڏيو ملداسين نيڪسٽ ويڊيو ۾ خدا حافظ.